ይባርክ ይባርክ እግዚአብሔር ይባርክ በመዝሙር ምስጋና አምላክና ይባርክ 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 በመዝሙር ምስጋና አምላክና ይባርክ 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 እግዚአብሔር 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 ይባርክ በመዝሙር ምስጋና አምላክና ይባርክ። መዝሙረ ዳዊት 150 ንእግዚአብሔር ኣብ መቅደሱ ኣመስግንዎ ከም ብዝሒ እቤቱ ኣመስግንዎ ኣብ ጠፈር ስልጣኑ ኣመስግንዎ ንእግዚአብሔር ኣመስግንዎ እናበለ ብዛዕባ ንእግዚአብሔር ምምስጋን ዘለዎ ሰናይነት ይዛረብ። እግዚአብሔር ኣምላኽ ንደቂ ሰባት ንኽብሩ ኢሉ ስለ ዝፈጠሮም ኩሉ ግዜ ንእግዚአብሔር ኣምላኽ ከመስግንዎ ይደልዮም። ምክንያቱ ኣብቲ ንእግዚአብሔር ኣምላኽ ዘመስግንሉ ኣብኡ እግዚአብሔር ክብሩ ይገልጽ። ምክንያቱ እግዚአብሔር ክቡር ኣምላኽ እዩ። بمهلت إسرائيل زنبر እግዚአብሔር عابي أملاخ أيو بمسجانخا كبزبل بمسجانخي العلزبل እግዚአብሔር عزيو مسجون أيو نግዚአብሔር وجهات صبحي بزلو إلتنان موالنان كنمسجنون كنخبرون إينا نأملاخن أبون سلا خلو نجر بقيتنا بيسوس كريستوس كل ساعة خنا مسجنو إذا صحفيو كنعقص كلنا ديو ولا دسايب أبزي بلنا كنوتات ديو أبزي بهينا كنوتات ديو أمركاب ديو أمسان ديو أمتاو ديو أموسا ديو نግዚአብሔር سلو كلو نجر بشم يسوس كريستوس كل جزء كان مسجنو جبو أيوه እግዚአብሔር أبتي زمسجنلو زبلة أبوس أجاو يجلس نتوم እግዚአብሔር زخبرو نعو زمسجنو دماني مجوسو يهبو እግዚአብሔር أملاخ زتمسجنن زخبرن يهون بمسجنا عوتالو سلزي كل جزء እግዚአብሔር أملاخنا نمسجنو معناته نግዚአብሔር ባከብሎ ዝኽእል ምስጋና እዮም ሽም እግዚአብሔር ኣምላኽ ዘተመስገነ ይኹን ብመዝሙር ምስጋና ብጥዑም ዝደሃዩ ንእግዚአብሔር ወግሐ ፀብሐ ኩሉ ግዜ ነመስግኖ
زي نجر زي هنجبر دما كل جزينا حلن أملاخ أبو بيتانا يسوع كريستوس هي وزل ألم بكريستوس يسوع ذهبنا برغت سجأوز عدلنا أبقص مدري كلنا نعو كان مسجنو تعم السماي ذهبنا يجزي عبير أملاخ نزل ألم دماني أب سمايات مس كريستوس يسوع قويتانا خوينا هياو وجزي عبير أملاخنا كان مسجنو إنا عمدري كلنا نجزيابير أملاخنا كن بارخو إنا زي نجزيابير مبرخنا أبز الدوايا بلنيو كتصاليو نزل ألم دماني عب سمايات زقصل أيو عب سمايات منتي نجزيابير مسجنا كنزن كل زي كنزم مرسي علت بأمنة بكريستوس يسوع قويتانا صنيعنا أبكرمي جزيابير أملاخنا نرخب مغنياتو يسوع كريستوس تمجدي زخونه حقي زخونه هيوت زخونه قويتا نسو ايو أمانقس جزيابير أملاخ رسي هيوت العالم زرسي سلازي لزي قبريتي مدحانو ازدماني نقويتا كريستوس يسوع كب كنبلو بمسغانانا كب كنبلو بوداسينا نقويتانا يسوع كريستوس دماني كل جزي الناس عابنا يو بمسغانا عزوزات كوينا أبكرمي فتاري كل عالم نملالس مغنياتو اغزيابير ابز خبرلو زبله ابو صقاو يجلص ابو حيلو يجلص ابو دماني بركتو يجلص اغزيابير املاخ مدحان ايو اغزيابير املاخ من نغاف ايو هاليلويا የእስራኤላውያን ጸላኢ መጽኢ መሰጨነቆም ዮሳፋጥ እንታይሉ ነዚህ ክንገጥመላ ይንኽእልኒና ኢሉ ኣብ ቅድሚ እግዚአብሔር ምስተማህለለ እግዚአብሔር እንታይ ኢልዎ ይበካ ይዓወት ኢልዎ ዓወት ከይበካ ኢልዎ እዚ ናይ እግዚአብሔር ነገር መስምዐ ድማ እንታይ ገይሩ ካህናትን ቶም ዘመርትን ለዋውያንን أقدميت سراويت كحالفو جيرو نساتهم كمسجنون نجزيابير كبارخون أتي سراويت دما يختلهم نيرو صلاتهم أقدميت مسموصوجن كم زي نبرو كونو تسعرو من سعيروهم أجزيابير سعيروهم نصلاتي حزب إسرائيل بمنتاي حزبي إسرائيل بمسجانا نجزيابير قدمي ገጾም ስለዝገበርዎ ቅድሚ ህይወቶም ስለዝገበርዎ እግዚአብሔር ዓቢ ዝኾነ ዓወት ሂብዎም ሽም እግዚአብሔር አምላኽ ዝተመስገነን ዝኸበረን ይኹን ብምስጋና ኩሉ ግዜ ዓወት ኣሎ ብስም ጎይታ ክርስቶስ ኢየሱስ ንእግዚአብሔር ከንመስግኖ ከለና ናይ እግዚአብሔር ደበና ክብሩ ይግለጽ ንጉስ ሰሎሞን ነታ ቀዳመይቲ بيت مقدس سريحو مسفت سماك الصنبلا كلو كلهم تم كهناتن لواوياننا قلت بيت مقدس نسو عبيو محرتو دما نزل عالم ينبريو النابلو كمسجن ون كخبر ون كلو دبنا كبرك زيابير مسيو نتابيت انتاي قبرا نتابيت ملعا كبري اكزيابير عبو تقلت شم اكزيابير املخ زت مسجنن زخبرن يخون እግዚአብሔር ኣብቲ ዝኸብረሉ ዘበለይ ኣብኡ ሓይሉ ዝገልጽ ኣምላኽ እዩ ኣብኡ በረኸት ሳሉ ዘርኢ ኣምላኽ እዩ ስሙ ዝተመስገነን ዝኸበረን ይኹን ስለዚ ንእግዚአብሔር ንኣምላኽና ኩሉ እዋን ኣብ ዝኾነ ይኹን ኩነታት ነመስግኖ ንኽብሮ ንወድሶ ድማኒ ሽም እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነን ዝኸበረን ይኹን እግዚአብሔር ሰናዩ محرتو أبانا أزيو عبي إيو لوهاتو أبانا أزيو بزحيو سلازين اكزيابير أملخنا كلو أوان نمسجنو مسوات مسجنا زسوا اللي يخبرني إلو داويد كزارب كله مسوات مسجنا مسوا أنبار نكزيابير أملخ كبري مهاب إيو شم قويتا يسوس لتمسجن هيخون
እግዚአብሔር አምላኽ ንነፍስ ወከፍና ይባርከና ወይታ ጸጋውን ሰላሙን ያሃብኩም በኢየሱስ ክርስቶስ ስም አሜን።